کوئٹہ ءِ محکمہ ایس اینڈ جی اے ٹی حکومت بلوچستان یک جارانکے شنگ کتا۔ جارانک ءِ ردا تیوگیں صوبہ ءَ 6 ستمبر ءَ 12 ربیع الاول 1447 ہجری ءَ عید میلاد النبی ءِ موہ ءَ عام تعطیل بی۔ اے درگت ءَ درستیں سرکاری، نیم سرکاری ادارہ ءُ کارگس بند باں۔ 6 ستمبر ءَ تیوگیں بلوچستان ءَ موبائل انٹرنیٹ سروس ہم بند باں۔ کوئٹہ ءِ محکمہ ایس اینڈ جی اے ٹی حکومت بلوچستان یک جارانکے شنگ کتا۔ جارانک ءِ ردا تیوگیں صوبہ ءَ 6 ستمبر ءَ 12 ربیع الاول 1447 ہجری ءَ عید میلاد النبی ءِ موہ ءَ عام تعطیل بی۔ اے درگت ءَ درستیں سرکاری، نیم سرکاری ادارہ ءُ کارگس بند باں۔ 6 ستمبر ءَ تیوگیں بلوچستان ءَ موبائل انٹرنیٹ سروس ہم بند باں۔